نمشي مع الزوار ونقصد له الأحرار ونمشي بمسير اللي ضعني الهوى شمسا. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أبي القاسم محمد وعلى آل بيته الطيبين الطاهرين. Viewers from around the world watching on Ahl al-Bayt TV, السلام عليكم ورحمة الله وبركاته. I am joined here from the city of Najaf, or should I say between the city of Najaf and the city of Karbala. And I will start by sending my salutations to the Master of Martyrs, Abi Abdullah al-Hussein. May my soul be sacrificed for his. السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى أولاد الحسين وعلى أصحاب الحسين. As you have noticed that I am between the city of Najaf and Karbala, and you will notice that it's now just past 12 o'clock and it's time for prayer. I'm not sure what time it is around other cities like the UK or the United States, but just over here we just heard the adhan of Dhuhr and Asr, and we are the most zuwar, most pilgrims have stopped for a prayer, and in a few minutes again they will start the walk. Generally here the walk starts just after the Fajr prayer. Not a lot of people walk during the night, but just after Salat al-Fajr you have the pilgrims who are at the moment coming from the south of Iraq, all the way from Basra, Nasiriyah and other cities, Mishqab and other cities. They are joining us towards Najaf, where they can do the ziyarat of Imam Ali alayhi salam, and then they will try and reach Karbala in the next few days. The journey from Basra, which is currently around 600 kilometers, takes them at least 2 weeks. That's 14 days if they try to walk as fast as they can. Some take a bit longer than that, up to 16 or 18 days. So some have been walking since the first of Safar to try and reach at least a few days before Arba'in. And this pilgrimage that you will notice, the Zuwar, that doesn't stop. And inshallah, I will show you that in a few minutes after the Salat, you will notice when the pilgrims start walking, it's non-stop walking towards the city of Karbala. Here, there, on the side, inshallah, we'll also show you. You have the people that are welcoming the pilgrims, setting up tents to give out food, water, tea. There's facilities, medical facilities, as well as facilities including massaging people's feet. People can rest here, people can sleep. And generally, any service you want, there is. I remember, I haven't seen it this year, but last year there was even a service where they'd give you a phone to call back home if you're walking from anywhere else other than Iraq, or even if you're walking from other cities in Iraq, they would give you a phone to call your family to let them know where you are, to let them know that you are safe. And even though recently there have been some disturbances in Iraq, including bombings, you will notice the people here do not stop. In fact, the ziyarat, we're not even near the ziyarat, but people are still walking. We're a few days away from the day of Arba'in, but people are still walking towards the holy city of Karbala. I will leave you with the sight of the pilgrims of Karbala. Wassalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. للبقيع أبعاد سلامي والمدامع سلام سلام للبقيع أبعاد سلامي يا زماني نمشي مع الزوار ونقصد له الأحرار وامشي بمسير اللي ضعني الهوى شمسا وابجي اظل طول الدار واخدم لاجل امك المرسى.
عشية نذرة وعمر لحسية يا سائل الماشيين نذرة وعمر لحسية ليل الحزن لمصيبته يمشون لاجل محبته يقضون بدموع الحزن لو شهر طالت مدته لمشي مع الزوار واقصد لابو الاحرار وامشي بمسير اللي ضعني الهواش مسار وابجي اظل طولي الدار واخدم لاجلهم كل موحد لخدم جمو عالناس هذا اللي صعب وجير بيتك وعالغبرة ضلت جثتك من غير تغسيلي ودفن ولا شفينا شف دمعتك لمشي مع الزوار واقصد لابو الأحرار وامشي بمسير اللي ضعني الهواش مسار وابجي أظل طولي الدار دم لاجلهم كل موحد والحيدر امشي اليوم ولم الضلع ملجوم والحيدر امشي اليوم ولم الضلع ملجوم احكي لهم علي جرى وعلق طاعه لمن حرى بلكي اذا بيعلموا نرجع نشي لمن اثرى لمشي مع الزوار واقصد لابو الأحرار وامشي بمسير اللي ضعني الهواش مسار وابجي أظل طولي الدار واخدم لاجلهم كل موحد بسم الله الرحمن الرحيم أهل بيت فيوز السلام عليكم ورحمة الله وبركاته إمام جعفر الصادق has many narrations about the ziyarah of 40 including one which mentions that for every step someone takes towards the ziyarah of Abi Abdullah al-Hussein 1,000 sins of his are forgiven. I am now between the city of Najaf and Karbala for the ziyarah of Abi Abdullah al-Hussein, ziyarah of 40. We have been joined by a lot of people who have wished to send their salams to Imam Hussein. A lot of people have sent me messages and emails to send their salams to Imam Hussein. Inshallah, I will make sure that the salams of the viewers will reach Abi Abdullah al-Hussein alayhi salam. I will be now joined by
a brother here. تفضل بويا. السلام عليكم. عرفنا بنفسك. سجاد علي عبد الحسين عمان من النجف الأشرف. نرحب بزوار الحسين ونرحب بقناة أهل البيت عليه السلام، ونرحب بزوار الحسين ونقول عظم الله أجورنا وأجوركم بمصاب أبا عبد الله الحسين عليه السلام، موكب شباب رقيبة الحسين. صار لكم كم سنة تخدمون هنا؟ والله من 2007 لحد الآن. شنو اللي يعطيك هذه الشجاعة أن تعيف كل شيء بالنجف وتجي هنا تخدم الزوار؟ ليش هاي الخدمة؟ والله هي خدمة، يعني هي مثل ما تقول سند لك إن شاء الله، ووصل لك إن شاء الله يوم القيامة، وخدمة الحسين ما تتعوض هاي. الله وأهل البيت إن شاء الله، أهل البيت ضحوا بخدمة يعني الصلاة وش اسمه كله بخدمة الحسين إن شاء الله. وشو شلون تخدمون؟ ايش جاي تسوون هنا؟ احنا شباب ان شاء الله، احنا اربع اللي لازمين موكب وعلى قد حالنا مثل ما يقول، هل نوزع نقدر عليه ان شاء الله. شو وزعتوا اليوم؟ اليوم سوينا السمه واشتاتيبات هال. والزوار هم يباتون عندكم؟ يباتون عندنا نعمه من الله. لا الله يوفقكم ان شاء الله، وان شاء الله دائما انتم تخدمون ابي عبد الله الحسين. احسنت احسنت احسنت. As you heard there, I'll just do a quick translation. The brother from موكب شباب رقيه بنت الحسين. They have been here since 2007. They try to serve Abi Abdullah al-Hussein in the best way possible by serving the pilgrims, the Zuwar of Abi Abdullah al-Hussein. Oh.
As you can see, all of them are making their way to the city of Karbala, the city of Imam al-Hussein at the moment. The mokib here today, they gave out fish with bread for lunch. And there's four brothers from the city of Najaf who tried their best to serve their pilgrims of Imam al-Hussein alayhi salam. As you can see, all the zuwar coming now towards the city of Karbala. We're around 50 kilometers away from the city of Karbala, approximately just less than halfway between here and Karbala. I've got other zuwar. Salamun alaykum, Mawlai. Min wen? بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أرسل الأنبياء محمد أبو القاسم صلى الله عليه وآله وسلم ومن يعظم شعار الله فإنا من تقوى القلوب. جينا سائرين زائرين من محافظة ميسان ومن جميع المحافظات الاتجاه إلى كربلاء المقدسة الطاهرة الشريفة العظيمة الذي هي نعاز الزهراء ونواس زينب عليه السلام، والذي نزور هاي الزيارة الأربعينية التي تأسست على جيل جابر الأنصاري رضوان الله تعالى، والذي هو أول من زار قبر الإمام الحسين جابر الأنصاري، وتأسست هاي الزيارة من ذاك الوقت من ذاك الجيل إلى هذا الجيل. وإن شاء الله كل سنة ونحيا الذكر وإن شاء الله كل سنة ونعودها من جديد وإن شاء الله كل سنة نطورها، ونسأل الله تعالى يوفقنا هاي الزيارة كل سنة، ونشكر إلى خدمة أهل المواكب الذي هم خدمة زوار الإمام الحسين في جميع وسائل الراحة، من القسل، من الشرب، من الأكل، ما خلوا الزائر محتاج شيء. من وين جايين انتم؟ احنا من محافظه ميسان. ويا من جيت؟ جينا موكب، احنا 35 واحد من عائله واحده. اهلك وياك كلهم؟ نعم، اهلي واخواني واولاد عمي كلهم. شلون شفتوا هالزياره؟ والله ان شاء الله زياره عظيمه ومباركه، وان شاء الله ان شاء الله كل سنه نلقى اكثر تطور بها، كل سنه نذكر نلقى اكثر شيء بها. ماجورين، تفضل حجينا، تفضلوا، احسنتم، ماجورين، توصلون بالسلامه ان شاء الله، احسنتم، احسنتم، احسنتم. بسم الله الرحمن الرحيم. من وين جاي؟ انا جاي من محافظه ميسان، قضاء الميمونه، منطقه ابو سبع. يا اهلا وسهلا بكم، كم واحد؟ والله احنا تقريبا بينا 15 مره و20 زلمه. ما شاء الله، شلون شفتوا هالزياره؟ والله زياره كلش نعمه ورحمه من الحسين، ونجعل الله والنبي محمد والامام علي يحفظكم ويحفظ امته. شلون المواكب وياك؟ والله المواكب كلش خير من الله، يعني والله الاكل يعني مبذول رحمه من الحسين، يعني شو اللي تريده هو، يعني حتى احنا نوبات عندها ما نحصل من هالشكل هذا، والله شفنا على الطريق يعني تعجبنا به، نشهدنا والله مشكرين. انا من اهل محافظه ميسان، بس اشكر من اهل الديوانيه والشاميه. احسنت حجي، جميع المواكب، احسنتم، جميع المواكب، احسنتم، جزاكم الله عليكم ورحمه الله. احسنتم، سلام عليكم، تفضل حجينا. تفضل، من وين جايين حجي؟ من العماره. يا اهلا وسهلا، شلون شفتوا الزياره؟ والله زياره زينه والحمد لله، الامن زين،
الجيش والشرطه قاعد يتابعون الشغلات، والما مقصرين قدام الحسين، قدام الحسين ما مقصرين من العماره لحد هذا المكان. عجينا سات نحو العالم جاي يشوفوك باوروبا بامريكا، شنو الرساله اللي تحب توصلها لهم؟ وعندنا اخواننا همات مسلمين بعد ما نعم. اوصل لهم الرساله، اقول لهم تابعوا مسيره الحسين. الحسين الحسين ماكو غير الحسين، يعني تجون للحسين، تمشون مشي عسى ما انتم وين باي مكان تجون للحسين. احسنت حجي، جزاك الله ماجور حجي، توصل بالسلامه ان شاء الله، توصل بالسلامه. تفضل، سلام عليكم حجي. عليكم السلام. من وين جايين حجي؟ من البصره. من البصره. عرفنا بيك. محمد شاسر فياض من وحده. قال لكم كم يوم كم يوم تمشون؟ 11 يوم. ما شاء الله ويا من جيتوا؟ احنا ويا جماعتنا، يعني ربعنا من اهل الحيانيه كلهم جايين نتمشي. شلون شفتوها الزياره؟ والله زياره نعمه، وخدام الحسين نعمه، والمواكب نعمه، كلها بخير وسلامه. والايمان يعني نعمه من الله، من كل شيء متوفر للمشايه، من كل الامور، من كل الجهات. شنو تريد من الامام الحسين؟ نريد الامام الحسين يحفظ شعبنا وامتنا، وهاي يعني كل الامور اللي تخدم الحسين ان شاء الله. نريد هاي المسيره تستمر ان شاء الله. تضحيه. احسنت حجي، توصل بالسلامه، توصل بالسلامه. تفضل، سلام عليك. عليكم السلام. انت من وين جايه؟ من العماره. شنو اسمك؟ غفران. اسمك؟ غفران. شنو تريدين تقولين العالم جاي يشوفوك؟ شنو جايه؟ ليش جيتي للزياره؟ جاي العازم والحسن. احسنتم، ان شاء الله توصلون بالسلامه. يا اهلا وسهلا، توصلون بالسلامه حجيه. انتم من جايين؟ احنا من البصره. صار لكم كم يوم تمشون؟ 13 يوم. شنو الرساله اللي تحبون توصلوها للناس اللي جاي يشوفون نحو العالم؟ والله الزوار ندعي لهم بالصحه والسلامه، ويوصلوا بالسلامه ان شاء الله. والله يعودها علينا وعليكم ان شاء الله همه بنفس الوقت، ماجورين. احسنت، توصلون بالسلامه، ماجورين جميعا، ماجورين. As you can see, we've got visitors from the city of Basra, from the city of Misan. The person just before this, he said he's been here for 13, he's been walking for 13 days towards Imam Hussein alayhi salam. Others been been walking for around 10 days towards Imam al-Hussein alayhi salam. And their message all was towards our viewers from around the world, and beautifully summed up by saying that you shouldn't leave Imam al-Hussein, that you should always be with Imam al-Hussein wherever you are around the world. Stay in line with the message of Abi Abdullah al-Hussein, and that's what's essence. The walking here, the essence of it is the message of Imam al-Hussein, for us to always be following the path of Imam al-Hussein, because Imam al-Hussein alayhi salam came not only for Muslims, he actually came for all humanity. As you can see, the zuwar mostly women, a lot of them are children that have come all the way from far cities with their families walking towards the city of Karbala. We ask Allah to accept their ziyarah, to accept our ziyarah, and inshallah we will leave you with the zuwar. Wassalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Thank you.
امان دستیز که میزد ظالمانه، این همان دستیز که میزد ظالمانه، تازیانه هل اتارو، این همان دستیز که میزد ظالمانه، تازیانه هل اتارو، یا رب فرق عذاب شد نو فلک، یا رب برزخ به این درزد نمک، یا رب یاس علی رو زد کتک روحی ریح روحی روحی Yeah.
اسمع الزهره تشي من تنادي. اسمع الزهره تشي من تنادي في المسيح يا عظيمة من يواسيني يا شيعة هالمصيبة ويا من يواسيني هالمصيبة زلزل العالم مصابك يا وحيد يا جريح ويا ذبيح ويا شهيد. زلزل العالم مصابك يا وحيد يا جريح ويا ذبيح ويا شهيد. زلزل العالم مصابك يا وحيد يا جريح ويا ذبيح ويا شهيد. زلزل العالم مصابك يا وحيد يا جريح ويا ذبيح ويا شهيد. يا شهيد يا شهيد. آه ما والله يا ابن المصطفى الجرح كل بجبودنا يحصل شفا ومشعل مصابك فلا ساعة انطفى وبحشى الإسلام للمحشر وجي. يا يا ابن المصطفى الجرح كل بجبودنا يحصل شفا ومشعل مصابك فلا ساعة انطفى وبحشى الإسلام للمحشر وأجي. يا شهيد زلزل العالم مصابك يا وحيد يا جريح يا ذبيح يا شهيد. يا شهيد يا شهيد. سيدي ننساك يا ابن المرتضى وبضمايرنا جمر فقدك غضى لا وحق عظامك المترض رضى بالحوافر ما على مصابك نهيب. يا شهيد يا شهيد. سيدي ننساك يا ابن المرتضى وبضمايرنا جمر فقدك غضى لا وحق عظامك المترض رضى بالحوافر ما على مصابك نهيب. يا شهيد يا شهيد. زلزل العالم مصابك يا وحيد يا جريح يا ذبيح يا شهيد. يا شهيد يا شهيد. سيدي ننساك هيهات ومحال مستلذ بالعيش وبورد الزلال لا وحق جسمك الثاوي على الرمال حزنك بكل يوم لن يصبح جديد. يا شهيد يا شهيد. سيدي ننساك هيهات ومحال مستلذ بالعيش وبورد الزلال لا وحق جسمك الثاوي على الرمال حزنك بكل يوم لن يصبح جديد. يا شهيد يا شهيد. زلزل العالم مصابك يا وحيد يا جريح يا ذبيح يا شهيد. يا شهيد يا شهيد. سيدي يا حسين يرضيك الدميع لا وحق غفلك ونحرك والضليع سيدي على رمح راسك يرتفع ولبن مرجانا يسيروه ويزيد. يا شهيد يا شهيد. سيدي يا حسين يرضيك الدميع لا وحق طفلك ونحرك والضليع سيدي على رمح راسك يرتفع ولبن مرجانا يسيروه ويزيد. يا شهيد يا شهيد. زلزل العالم مصابك يا وحيد يا جريح يا ذبيح يا شهيد. يا شهيد يا شهيد. سيدي يا حسين تفداك الارواح والدهر والليل الاظلم والصباح سيدي من رحت خدر الحرم راح ما سواك الهنوي وغيرك
لك عميد يا شهيد يا شهيد سيدي يا حسين تفداك الأرواح والدهر والليل الأظلم والصباح سيدي من رحت خدر الحرم راح ما سواك الهم ولي وغيرك عميد يا شهيد يا شهيد زلزل العالم صابك يا وحيد يا جريح يا ذبيح يا شهيد زلزل العالم صابك يا وحيد يا جريح يا ذبيح يا شهيد يا شهيد يا شهيد يا شهيد يا شهيد يا شهيد سيدي سيدي جسمك عثرة ودمك يسيل وعلى رمح راسك يا محزوز الوريد سيدي من غارة عليها الخيل ليك فرد يا بن حماي الدخيل لقن جسمك عثر ودمك يسيل وعلى رمح راسك يا محزوز الوريد يا شهيد سيدي من غارة عليهن الخيل لأكفر ونيا بن حماي الدخيل لقن جسمك عثر ودمك يسيل وعلى رمح راسك يا محزوز الوريد يا شهيد يا شهيد زلزل العالم صابك يا وحيد يا جريح يا ذبيح يا شهيد يا شهيد سيدي التمن على جسمك الكيل بينحر وطفل مدهوش وطفيل سيدي والدموع هندم تهميل وجمر حزن قلوبها يذوب الحديد يا شهيد يا شهيد سيدي التمن على جسمك الكيل بينحر وطفل مدهوش وطفيل سيدي والدموع هندم تهميل وجمر حزن قلوب هيذوب الحديد يا شهيد يا شهيد زلزل العالم صابك يا وحيد يا جريح يا ذبيح يا شهيد يا شهيد يا شهيد وحدة منها تنادي يا أخويا وتوين وحدة تناديك يا أخويا وتحن وحدة سايل دمعها على الوجن من كبدها وغدا تصفج إيد بيك يا شهيد يا شهيد وحدة منها تنادي يا أخويا وتوين وحدة تناديك يا أخويا وتحن واحدة سايل دمعها على الوجن من كبدها وغدا تصفج ايد بيك يا شهيد يا شهيد زلزل العالم صابك يا وحيد يا جريح يا ذبيح يا شهيد زلزل العالم صابك يا وحيد يا جريح يا ذبيح يا شهيد يا شهيد يا شهيد يا شهيد Well,
ولا عجب تنزف جروحه
حد وانت الكل جريح بلسم جيتك قبسي تجزره هميريك يا حسين سامن بن كي بزره هميريك يا حسين عبد بل بل ساتھ ہے مولا میری کیا اوقات ہے مولا المشغوف بحبك بيتك غنت يا حسين مو بس العابس جنيته كلهم جنت يا حسين كلها كلها جغيدت باسمك دمي مو اغلى من دمك مو اغلى من دمك کہ قطرہ رگوں میں کہنے لگا ہے یا حسین اب تو میرے ورد زباں بھی رہنے لگا ہے یا حسین کن جتل الدم ابشر یعنی تشتف باسمك یا حسین شلون تظل بجسم منشكر جسمك يا حسين قاد يا ابن الغاد همولا دمي مو اغلى من دمك جسمي مو اغلى من جسمك ميري كيا اوقات همولا تسألني لو العابس وقاف الطرف يصيح الشوق جنني ملايين ضحت مثلك لو انك عنها تسألني عشاقك غداب عابيش غداب ترمي وكل من انشد يجاوب يقول الحسين هيا النبي يقول الحسين هيا النبي وانا بعالم الهي سيوف الهم يبارني عجيب أيوة ذران جسمك ولا مثلك يوذرني عبك فاكر كزهمك وسوجك رونا يا حسين